بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على رسول الله. مرحبا بكم على قناة فرونسي سامبل. السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. إذن حلقة اليوم غادي نهضروا على درس لي كومبليمون سيركونستانسييل اللي هي باللغة العربية المكملات الظرفية. لي كومبليمون سيركونستانسييل، المكملات الظرفية. إذن شنو هما لي كومبليمون سيركونستانسييل؟ Définition: le complément circonstanciel est un mot ou un groupe de mots qui apporte les précisions sur les circonstances de l'action exprimée par le verbe. إذن هاد les compléments circonstanciels هي واحد الكلمة est un mot ou un groupe de mots أو مجموعة من الكلمات qui apporte des précisions التي تقدم تفاصيل أدق، يعني كتعطينا واحد التفاصيل أكثر sur les circonstances de l'action exprimée par le verbe، حول ظروف الحدث أو الفعل. l'action هو الحدث أو الفعل exprimé par la phrase، المعبر عليه من طرف الجملة. إذن هاد لي كومبليمون سيركونستانسيال كتقدم لنا واحد التفاصيل أكثر أو أدق على ظروف الحدث أو ظروف الفعل المعبر عليه من خلال الجملة. إذن à quel moment، متى، en quel lieu، في أي مكان، de quelle manière، بأي طريقة، dans quel but، لأي هدف، pour quelle cause، لأي سبب، avec quoi، بماذا، ou au moyen de quoi، عن طريق ماذا. moyen هي الوسيلة، عن طريق أو عن وسيلة ماذا. il peut s'agir d'un nom، يعني ممكن يكون اسم، un pronom، ضمير، adverbe، ظرف، ان فيرب à l'infinitif، فعل ملي كيكون في المصدر ديالو باقي ما تصرفش، باقي في الانفينيتيف. دان جيرونديف، جيرونديف هو لو بارتيسيب بريزون بليس او ان، ان مارشون، اون فينيسون، اون شي حاجه. جيرونديف هو او ان بليس لو بارتيسيب بريزون. و دين بروبوزيسيون، بروبوزيسيون هي فحال لا فراز، هي ملي كيكون عندنا واحد لو فيرب كونجيغي. اكزامبل، امثله: لا نوي tous les chats sont gris، في الليل. لا نوي هي في الليل، كل القطط رمادية، يعني بالليل. يعني هنا عطينا واحد سيركونستانس دو طون، يعني زدنا عطينا تفاصيل أدق. لا نوي je suis parti avec eux، ذهبت معهم. je suis parti ذهبت avec eux معهم. elle est arrivée discrètement، وصلت بتكتم، يعني بهدوء. elle est arrivée يعني وصلت، discrètement بهدوء أو بتكتم، يعني silencieusement. il faut travailler pour vivre، يجب عليك أن تعمل لتعيش. ils marchent en chantant، يمشون وهم يغنون. هذا هو لو جيرونديف. لو جيرونديف هو ان بليس لو بارتيسيب بريزون. chantant هو لو بارتيسيب بريزون بليس ان كتعطينا لو جيرونديف. ils marchent en chantant، ils marchent en chantant، يمشون وهم يغنون. nous restons jusqu'à ce que tu ailles mieux، سنبقى حتى تتحسن. nous restons سنبقى jusqu'à ce que tu ailles mieux، حتى تتحسن الحالة ديالك، يعني حتى تولي مزيان. إذا هنا لي ديفيرون كاتيجوري دو كومبليمون سيركونستانسيال، يعني هنا غادي نعطيو الأصناف ديال لو كومبليمون سيركونستانسيال. on distingue plusieurs catégories de compléments circonstanciels selon leur sens، يعني كنميزو العديد من المكملات الظرفية selon حسب لو سونس هو المعنى، حسب المعنى ديالها. لي كومبليمون سيركونستانسيال دو ليو، يعني هنا ظرف زمان أو مكمل مكاني، يعني هنا كنهضرو على الزمن. دو طون، دو ليو المكان. دو مانيير الهيئة أو الأسلوب، الطريقة. دو مانيير الطريقة. دو موين الوسيلة، دو موين يعني بوسيلة ماذا. دو بيت الهدف. دو كوز السبب. دو كونسيكونس النتيجة، دو كونسيكونس النتيجة. دو كونديسيون الشرط. دو كونسيسيون الامتياز. دو كومباريزون المقارنة. اي دو كونتيتي الكمية. ومازال كاين العديد من لي كومبليمون، المهم هادو هما الأساسيين. سيبريسيون اي ديبلاسمون، يعني الحذف
أو النقل. beaucoup de compléments circonstanciels peuvent être supprimés. يعني بزاف ديال لي كومبليمون ممكن نحذفوهم، يعني كيكونوا غير زايدين ما عندهمش معنى. ou déplacer أو النقل ديالهم. mais ce n'est pas toujours le cas notamment avec le complément circonstanciel de quantité. ولكن ماشي ديما خاصة مع les compléments circonstanciels de quantité. يعني ملي كيكون عندنا complément ديال quantité. quantité هي الكمية. exemple مثال ce soir Marie a dansé merveilleusement bien. إذن ce soir هو هذا المساء. هذا راه complément. ce soir complément de temps. Marie a dansé merveilleusement bien. هذا راه complément circonstanciel. الليلة رقصت ماري بشكل رائع. merveilleusement bien بشكل رائع. إذن ماري a dansé هنا complément circonstanciel facultatif يعني اختياري، يعني ممكن نزيدوه ممكن نحيدوه، يعني إلا حيدناه مغاديش يغير المعنى ديال الجملة. ce soir هاهي سيبريمينا ce soir و merveilleusement bien حيدناهم وما تغيرش لنا المعنى ديال الجملة. المعنى هو ماري a dansé، ماري رقصت. إذن complément circonstanciel facultatif يعني اختياري. مثال الثاني سي بون pèse 500 غرام يكوت 3 أورو. إذن هنا complément circonstanciel obligatoire يعني أساسي، يعني ما يمكنش نسيبريميو. يعني pèse هي كيوزن، كوت هو الكلفة ديالها أو التكلفة، يعني كيوزن 500 غرام نص كيلو. يكوت يعني كيسوى 3 أورو، يعني الثمن ديالو 3 أورو. يعني هنا عندنا هذا كومبليمون أساسي، يعني ما يمكنش نسيبريميو. إلا سيبريميناه غادي يعطينا معنى غير التام، ما يمكنش نقولو سي بون بيز ونخليوها خاوية. إذن 500 غرام راه أساسي اوبليغاتوار حتى 3 زورو. إذن هنا كان فاكولتاتيف اختياري، يعني ممكن نسيبريميو. هنا إجباري يعني ضروري يكون في لافخاز. إلا سيبريميناه غتعطينا لافخاز معنى غير تام. إذا نبداو بلو كومبليمون دو طون أو ظرف زمان. لو كومبليمون دو طون ريبون à la question quand أو يجيب على السؤال quand متى. exemple il prend le train ce soir. ستركب القطار هذا المساء. إذا ce soir هو لو كومبليمون. إذا باش نعرفوه واش هذا كومبليمون دو طون ولا لا، كومبليمون سي سي تي كومبليمون سيركونستانسيال دو طون كنطرحو لا كيسيون quand il prend le train ce soir. إذا ce soir هي لا ريبونس ديال هاد لا كيسيون quand. إذا إلا كانت لا ريبونس ديال quand، إذا هنا كنسولو على الزمن، على ظرف الزمان. لا ريبونس هو ce soir. إذا ce soir هو سي سي دو طون، كومبليمون سيركونستانسيال دو طون. إذا ندوزو لو كومبليمون دو lieu répond à la question où، يعني يجيب على السؤال أين. où أين. exemple il mange à la cantine. question كنسولو où أين. la réponse à la cantine. إذا à la cantine هو le complément circonstanciel de lieu، هو ظرف مكان. à la cantine هو le lieu à la cantine. c'est CL à la cantine c'est CL. 3. Le complément de manière répond à la question comment. إذا باش نلقاو هاد CCM complément circonstanciel de manière كنسولو la question comment أو de quelle manière. comment كيف، de quelle manière بأي طريقة. par exemple elle alla à l'école en courant، يعني ذهب إلى المدرسة وهو يجري. elle alla à l'école en courant وهو يجري يركض. إذا la question comment elle alla à l'école comment كيف. la réponse الإجابة كانت en courant وهو يجري. إذا la réponse en courant هو le complément circonstanciel de manière هي الطريقة أو الهيئة. 4. le complément de but. le but هو الهدف. répond à la question dans quel but en vue de quoi، يعني لأي هدف. par exemple elle partit tôt pour arriver le premier. إذا خرج باكرا il partit tôt خرج باكرا pour arriver le premier لكي يصل الأول. إذا لا كيسيون السؤال كان dans quel but لأي هدف. pourquoi لماذا. إذا لا ريبونس الإجابة كانت pour arriver le premier لكي يصل هو الأول. إذا pour arriver le premier هو complément circonstanciel de but. إذا هذا هو CC de but complément circonstanciel de but الهدف.
إذن 5 le complément de cause répond à la question pourquoi cause هو السبب répond à la question يجيب على السؤال pourquoi لماذا pour quelle cause لأي سبب par exemple une mère est capable de se sacrifier par amour une mère هي est capable هي قادرة de se sacrifier تضحية قادرة على التضحية par amour حبا يعني الأم قادرة تضحي حبا question السؤال اللي كنطرحو pour quelle cause لأي سبب réponse الإجابة كانت par amour إذن par amour هو complément circonstanciel de cause هو السبب يعني لأي سبب من أجل حبا par amour حبا إذن هاد الإجابة هي اللي كانت cc de cause 6 le complément de moyenne répond à la question en moyenne de quoi de moyenne هي الوسيلة en moyenne de quoi بماذا بوسيلة ماذا exemple je me rends au travail en bus عدت إلى العمل بالحافلة question en moyenne de quoi بأي وسيلة en moyenne de quoi بأي وسيلة réponse en bus بالحافلة إذن بالحافلة هي اللي كانت moyenne هي الوسيلة إذن en bus هو le complément circonstanciel de moyenne إذن en bus هو cc de moyenne Attention, انتباه, ne pas confondre le complément circonstanciel CC et complément d'objet direct. Complément d'objet direct COD بوحده و CC complément circonstanciel بوحده. Par exemple, elle aime les jours fériés. Elle aime les jours fériés. تحب أيام العطل. Les jours fériés هما أيام العطل. إذا قلنا في le complément d'objet direct باش نلقاو COD كنطرحو كوا أو كي. إذا هنا غنطرحو elle aime quoi Elle aime les jours fériés. إذن لا ريبونس ديال كوا كانت هي لي جور فيغي. بالنسبة للي بغا يزيد يتعمق في الدرس لو كومبليمون دوبجي ديريكت غادي تلقاو رابط الفيديو في صندوق الوصف. إذن هاد الدرس راه سبق ليا شرحته مزيان. Elle aime quoi Elle aime les jours fériés. تحب أيام العطل. إذن لي جور فيغي كانت هي لا ريبونس ديال كوا. إذن إلا كانت لا ريبونس ديال كوا غادي تكون سي او دي. Exemple 2, il se repose les jours fériés. هنا les jours fériés راه ماشي سي او دي ما كنسولوش il se repose quoi كنقولو il se repose quand سولنا لا كيسيون quand اذا لا ريبونس ديال quand عطاتنا لي جور فيريي اذا لي جور فيريي كانت لا ريبونس ديال quand اذا هنا لو كومبليمون سيركونستانسييل دو طون سي سي تي كومبليمون سيركونستانسييل دو طون ظرف زمان اذا سي سي تي هنا سي او دي اذا راه بجوجهم مختلفين. نوتي كيل اكزيست دوطخ سو كاتيجوري دو كومبليمون سيركونستانسييل يعني عندنا بزاف ديال الاصناف من لي كومبليمون سيركونستانسييل كوم سولوي دو بري كاين عندنا كومبليمون سيركونستانسييل دو بري هو الثمن باغ اكزومبل مثال كي ريبون على كيسيون كيل سون كم الثمن او كم المجموع اكزومبل مثال جي بيي ما موطون 1000 اورو يعني خلص الثمن ديال الموتور ديالي 1000 اورو 1000 اورو كيسيون كيل سون كم المجموع ريبونس 1000 اورو 1000 اورو اذا لا ريبونس ديال كيل سون كانت هي 1000 اورو اذا 1000 اورو هو كومبليمون سيركونستانسييل دو بري اذا عندنا بزاف ديال الانواع ديال لي كومبليمون سيركونستانسييل اوتر اكزومبل امثله اخرى دوما جيغي على بيسين غدا سوف اذهب الى المسبح اذا دوما درتها بلو فيرب بالاخضر اذا دوما هو كومبليمون سيركونستانسييل دو طون هو ظرف زمان مثال الثاني درتها بلو فيغ en France les paysages sont variés إذن en France مكان en France les paysages sont variés يعني كيتبدلوا en France عندنا هنا مكان و en France أين في فرنسا إذن في فرنسا هو مكان il tousse bruyamment إذن bruyamment هي CCM, complément circonstanciel de manière. Il cloue les planches. Avec un marteau. Il cloue les planches avec quoi? Avec un marteau. Avec un marteau, d'un CC de moyenne. Complément circonstanciel de moyenne. Je me couvre pour ne pas prendre froid. Je me couvre dans quel bus? Pour ne pas prendre froid. pour ne pas prendre froid, ou le but, le but. Il s'est sacrifié par amour. par amour يضحي حبا إذا ضحى حبا par amour
ou complément circonstanciel de cause. Par amour de cause, j'ai crié à en perdre la voix. À en perdre la voix, إذا عطاتنا la conséquence. La conséquence هي النتيجة. Si tu veux, je viendrai te voir. Si tu veux, إذا أردت, je viendrai te voir. سآتي لأراك. إذا si عطاتنا la condition. كنلقاو مع si. Si tu veux, إذا أردت, condition. Complément circonstanciel de condition. Condition si. Il a réussi malgré son âge. Il a réussi يعني نجحت رغما عن صغر سنها أو عن شباب سنها يعني باقا جون يعني باقا صغيرة يعني واخا صغيرة نجحت. Il a réussi. Concession عندنا complément circonstanciel de concession. Tu es bon comme un camion. Tu es bon comme un camion. هنا درنا المقارنة كون. Tu es bon أنت جميل مثل شاحنة. كاميون شاحنة. هنا درنا واحد المقارنة. Comme un camion, complément circonstanciel de comparaison. Ce DVD coûte 20 euros. Coûte 20 euros. إذن هاد DVD الثمن ديالو أو التكلفة ديالو 20 euros 20 أورو. إذن حتى لهنا كتكون سالات الحلقة ديال اليوم. كنتمنى تكونوا استفدتوا مزيان. إلا عندكم أي اقتراح أو أي تساؤل حطوه في التعليق وغادي نجاوب كلشي إن شاء الله. والمزيد من التمارين غادي تلقاو رابط الفيديو في صندوق الوصف. وحظ موفق للجميع. السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله.